السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابي في الله، مرحبا بكم معنا في فيديو جديد. هادنا إن شاء الله غادي نشوفو بولاريزاسيون دان ترانزستور، وبالضبط غادي ندخلو ليتيد ستاتيك ديال ترانزستور. دونك ما تنساوش تشتركوا في القناة باش يوصلكم الجديد ديال الفيديوهات. على بركة الله غادي نبداو بلانتروديكسيون. دونك نوتر ترانزستور بور فونكسيوني a besoin d'être polarisé. Donc شنو كنعنيو بلا polarisé? Cela signifie qu'on doit appliquer sur ces bornes les tensions correctes pour qu'il effectue la fonction qui lui demande اللي هي l'amplification. كنا ديجا هضرنا على ريجيم دو فونكسيونمون ديال ترانزستور، عنده دو ريجيم سوا في لا كوميتاسيون اون اوف ou bien l'amplification. Mais avant l'amplification كنديروا واحد ليتيود اللي كنسميوه ريجيم ستاتيك واللي هو لا بولاريزاسيون. شنو هو لا بولاريزاسيون؟ هو فاش كنابليكيو دي طونسيون كونفونابل باش كيدير ليا l'amplification correcte. Très bien. Donc quand nous parlons de polarisation, nous parlons uniquement de tension continue. Donc نعقلوا عليها مزيان، فاش كنهضروا على la polarisation كنخدموا غير des tensions continues. Et ce sont des tensions continues qui vont permettre le fonctionnement correct en alternative. وهذوك لي طونسيون كونتيني هما اللي كيخليو ليا ترانزستور يخدم ليا في l'alternative correct. Quand nous utiliserons la fonction d'amplification, par exemple, nous appliquerons un signal alternatif à l'entrée et nous le récupérons agrandi à la sortie. Ceci ne sera possible que si les tensions continues sont présentes. Donc, بالنسبة l'amplification, كيكون عندنا واحد signal d'entrée وكيخرج لنا agrandi فاش في la sortie. ولكن هذاك signal d'entrée كيكون alternative وكيخرج ليا alternative ولكن agrandi. Très bien. Mais خاص ضروري لا بريزونس ديال واحد لي طونسيون كونتيني كونفونابل. تري بيان. دونك كما كنشوفوا الجراف نتاعنا هو هذا. afin de pouvoir traiter un signal alternatif il est nécessaire que le transistor soit préalablement polarisé convenable. Donc avant l'amplification obligatoire خاص يكون le transistor polarisé convenable. Très bien. Donc la règle de base est que la tension continue au drop pour appliquer ici مع Q. Donc غادي نشوفوا هاد Q soit la moitié de la tension d'alimentation خصها تكون في النص. Très bien. Donc كما كنشوفوا الجراف نتاعنا هو هذا، عندنا ici en fonction de VCE. وفاش كنهضروا على ici en fonction de VCE كنهضروا على les grandeurs de sortie. Très bien. Donc كما كنشوف هاد لا دروات هذا سي لا دروات دو شارج ستاتيك، لا دروات دو شارج ستاتيك. ممكن نديفيزيو هاد لا دروات دو شارج ستاتيك اون 3 بارتي. دونك عندنا لا بارتي من هاد لو بوين لهاد لو بوين، وعندنا لا دوزيام بارتي من هاد لو بوين لهاد لو بوين، و لا تروازيام من هاد لو بوين لهاد لو بوين. تري بيان. دونك عندنا دو ريجيم دو فونكسيونمون، عندنا ريجيم دو كوميتاسيون. دونك ريجيم دو كوميتاسيون فين يكون عندي من هاد لو بوين لهاد لو بوين هادي كنسميها بارتي ديالاش ديال لو بلوكاج. من هاد لو بوين لهاد لو بوين هادي سي لا بارتي دو بلوكاج دو ترانزستور. علاش؟ كتكون عندي اي بي صغيره حيت عندي اي بي اون فونكسيون دو اي سي. تري بيان. عندي من هاد لا بارتي هادي من هاد لو بوين لهاد لو بوين هادي كيكون عندي لو ترانزستور فاش في لا ساتوراسيون. دونك كيكون عندي اي سي كبير، ولا كان عندي اي سي كبير سو كومبورت كوم ان انتريبتور فيرمي، كوم ان انتريبتور فيرمي. دونك كيدوز ليا لا بلي غران بارتي ديال لو كورون. تري بيان. دونك هنا فاش هضرنا غير على لو بريمير بارتي ديال لا كوميتاسيون، دونك سوا بلوكاج ولا سوا ساتوراسيون. تري بيان. دونك بقات لي لا بارتي اللي عندي في الميليو سي لا بارتي ديالاش ريجيم لينيير ولا ديال لامبليفيكاسيون، بيان ديال لامبليفيكاسيون. تري بيان. دونك كيما شفنا هاد لو بوين كي خاصها تكون عندي ابارتيان في هاد الانترفال هذا اللي هو الانترفال ديالاش ريجيم لينيير ولا ديالاش ديال لامبليفيكاسيون. تري بيان. Donc, كما كنشوفوا الجراف نتاعنا هو هذا. nous considérons ici la polarisation du transistor MPN. donc غادي نهضروا على MPN dans sa zone linéaire. Très bien. Donc l'état de repos de transistor est caractérisé par les 4 grandeurs statiques. عندنا IB, VBE, IC et VCE وكنرمزوا ليهم بكي. Très bien. Donc كما كنشوفوا عندي لا droite دو شارج هو هذا ستاتيك. donc عندي IC en fonction de VCE وعندي لا droite دو شارج donc IB en fonction de VBE. Très bien. دونك كما كنشوف عندي 3 بارتي نقدروا نقولوا جمعناهم في ان روبير. دونك هو هذا غادي نهضروا على لي زيليمون او بيان لي كومبوزون دونطري. عندي اي بي اون فونكسيون دو في بي او. دونك في بي او بحال عندي واحد ديود ولا بيان جونكسيون تقدر تاخذ ليا ما بين 0.6 حتى 0.7. دونك كما كنشوفوا
عندها واحد لا فالور الي ستابل دونك كما كنشوفوا هذه اون بلو دونك بقى ليا غير لو كورون دو باز. لو كورون دو باز كتحكم فيه لا ريزيستونس دو باز تري بيان او بيان لاليمونطاسيون اللي غادي تعطى ليه. دونك كما كنشوفوا هاد لو كورون دو باز دونك كما كنقولوا فاريابل. وفاش كيتفاريا دونك شنو كنلقى ما بين اي سي و اي بي؟ كنلقى لو فاكتور دومبليفيكاسيون اللي هو بيتا. دونك عندي اي بي مع لومبليفيكاسيون بيتا كيعطيني اي سي، والاي سي دونك كيكون عنده حتى هو واحد لا فالور واحد لو بوين اللي كومان ما بين الفي سي او كيعطيني ابارتيان في هاد لا دروات دو شارج وكيعطيني لو بوين دو فونكسيونمون. لو بوين دو فونكسيونمون خاصها تكون داخله ليا فاش في هذيك لا زون اللي هضرنا عليها لينيير ديال الفونكسيونمون ديال لومبليفيكاسيون. تري بيان دونك كما كنشوفوا بدينا من اي بي و في بي او عطاتنا لومبليفيكاسيون مع بيتا باي سي، والاي سي هي اللي غادي تتحكم ليا مع هاد لا دروات دو شارج كندير لها لا بروجيكسيون على هاد لا دروات دو شارج كتعطيني في سي او، وبذلك غادي نكون نخرج لي 4 غروندور ديالاش ديال ليتا دروبو ديالاش ديال ترانزستور. تري بيان donc les valeurs de ces points sont fixées par les paramètres extérieurs au transistor. Ce sont l'alimentation ou les résistances les غادي تزادوا لينا فاش في la polarisation. Très bien. Donc l'objectif de la polarisation a pour but de déterminer le point clé. Ça تكون عندي في la zone linéaire de fonctionnement de transistor en régime continu, fixer les valeurs de transistor VBE, VCE et des courants EB et C pour imposer la localisation du point de fonctionnement dans le réseau. بالنسبة l'objectif de la polarisation كنتراسي بها la droite de charge اللي كتكون عندي fonction ici en fonction de VCE وعندي tracé la droite d'attaque عندي EB en fonction ديال de VBE. دونك كما كنشوف عندي droite d'attaque وعندي droite de charge statique. تري بيان دونك هادو هما اهم حاجه باش كنخرج لي 4 في بي او في سي او اي بي مع اي سي وكتخرج لي لو بوين تاعي. وقال لك سي ميو باش نلقى لو بوين دو فونكسيونمون خاصها تكون في سي او سور 2 في سي او سور 2. تري بيان دونك لا ديفينيسيون ديال لا بولاريزاسيون عاد غادي نهضروا عليها. Donc la polarisation a pour rôle de placer le point de fonctionnement du transistor dans la zone linéaire de ses caractéristiques. Pour cela, on applique sur les 3 électrodes des transistors des potentiels continus convenables, des valeurs convenables. Donc la polarisation, le but نتاعها هو placer le point de fonctionnement dans la zone linéaire. Donc ما تمشيش ليا في la zone de blocage وما تمشيش ليا في la zone de saturation. واحسن بوين دو فونكسيونمون فاش كتكون في الميليو اللي كتكون عندي في سي او سور 2. تري بيان على بركه الله غادي نديرو نشوفو بروميير بولاريزاسيون تاعنا. دونك بولاريزاسيون باغ ريزيستونس دو باز. دونك لو مونتاج تاعنا هو هذا. دونك هذه هي لا ريزيستونس دو باز. دونك غادي نديرو نشوفو لا بولاريزاسيون ديال هذا لو مونتاج هذا. تري بيان دونك اول حاجه غادي نبداو بها هي لا دروات داتاك. فاش كنهضروا على لا دروات داتاك هو اي بي اون فونكسيون دو في بي او. دونك هذا هو لو مونتاج تاعنا. غادي نحاولوا نخدموا لوا دومايد نتاعنا نابليكيوه في هذا لو مونتاج هذا. دونك اول حاجه غادي نديرو غادي نطراسيو لي طونسيون نتاعنا. دونك عندنا لا طونسيون ديال لاليمونطاسيون، عندنا لا طونسيون دو في سي او، عندنا لاليمونطاسيون او بورن ديالاش ديال ار سي ديال لا ريزيستونس ار سي اللي نسميوها في ار سي. تري بيان دونك هذه لا ماين نيميرو 1. دونك عندي قبل ما نشوفوا دوزيام مايل غادي ندوزو نشوفوا لي كورون. دونك عندي اي سي دونك داخليه في لابورن ديال الكوليكتور وعندي اي بي لو كورون دو باز. ندوزو نشوفوا دوزيام مايل. تري بيان دونك عندي لا طونسيون في بي او. هاد لا طونسيون في بي او هي اللي غادي نعتبروها بحال عندي واحد لا ديود ما بين بي وما بين او. دونك جونكسيون بي ان. تري بيان هاد لا جونكسيون بي ان ديما كتاخد ما بين 0.6 و 0.7. دونك سا ديبون لي دوني اللي غادي تعطاو لينا. دونك حاجه وحده نعقل عليها بان في بي او راه هي عندي واحد لا ديود في بي او عندي واحد اوبورن ديالاش ديال لا ديود. تري بيان وعندي في ار بي دونك لا ريزيستونس دو باز نتاعنا. تري بيان دونك عندي سواء نخدم بهاد لا مايل الاولى في حاله الا بغيت نخدم ici en fonction de VCE واللي هي لا سيركوي سورتي وهنا عندي سيركوي ديال لونطري. تري بيان دونك غادي نرسم لو بليس نتاعي ديال لاليمونطاسيون وغادي نرسم لو موا نتاعي. تري بيان وغادي نبدا نرسم لي فليش. دونك عندي الفليش ديال
l'alimentation عندي ديال E وعندي VBE وعندي VRB. Très bien. Donc E directement loi domaine تاعي. Donc E est égal RB fois EB plus VBE. Très bien. Donc غادي يجيني EB est égal هو E على RB moins VBE على RB. Donc من هاد l'équation هذه donc غادي نخرج بان EB est égal هي moins VBE على RB plus E على RB. Donc ومن هنا غادي تخرج ليا واحد ليكواسيون. دونك سيت ايكواسيون سيت ان ايكواسيون دغوات ديال واحد المستقيم. المهم هاد لا دغوات y a x plus b. دونك a est égal هو moins 1 sur rb et b est égal هو e sur rb. دونك غادي يخرج ليا eb en fonction de vbe. دونك هو هذا eb وهذا هو vbe وغادي يخرج ليا واحد لا دروات نتاعو. تري بيان. دونك ممكن نعرف هاد لا دغوات هذا بدو بوين. Donc le premier point pour EB est égal 0. Donc E est égal VBE. On dit que le transistor est bloqué. Le transistor est bloqué. Très bien. بالنسبة VBE est égal 0,7. Donc EB est égal à RB moins 0,7 à RB. On dit que le transistor est passant. Donc on dit deux points. ممكن نرسم la droite d'attaque نتاعنا. Donc EB en fonction de VBE. كما كنشوفوا عندنا هو هذا. عندنا VBE il est fixe, donc il y a 0,7 ou bien 0,6, ça dépend les données اللي تعطات لينا. بقات ليا EB, donc EB il est variable. فاش نقولوا variable كتفاريي فاش كتفاريي ممكن كنضربها في واحد لو فاكتور دو بويسونس اللي هو فاكتور دو دامبليفيكاسيون دو كورون اللي هو بيتا وكيعطيني إيسي. تري بيان. دونك حنا خرجنا لي كومبوزون دونتري نتاعنا EB مع VBE. تري بيان. دونك كما كنشوفوا بان هاد الاي بي هذا خاصها تكون تفاريي ما بين هاد لانترفال هذا باش تعطيني واحد لانترفال مع بيتا وتعطيه لي مع اي سي حيت عندي اي سي ايتيغال بيتا اي بي وهاد اي سي ايتيغال دونك اي سي فاش ندير لا بروجيكسيون في لا دروات ديالاش ديال دو شارج ستاتيك دونك غادي تكون تفاريي في هذيك لا زون لينيير اللي بغيت انا. دونك اي بي مع في بي او هي اللي كتكاركتيريزي مع اي سي واللي غادي تعطيني لا زون اللي كيمشي فيها هاد كما كنقولوا اي سي وكيعطيني لا زون ديالاش لينيير اللي ما خصنيش نخرج عليها باش نوصل انا لومبليفيكاسيون ديالاش ترانزستور. تري بيان. دونك ندوزو نشوفوا لا droite دو شارج تاعنا. لا droite دو شارج est une droite tracée dans la figure qui donne ici en fonction ديالاش في سي او. دونك غادي نرجع للشيما تاعي غادي نشوف لا ميل نيميرو 1. دونك كما كنشوف عندي الاو عندي الفي سي او عندي الفي ار سي لي كورون ايسي مع اي بي وعندي الفي بي او وعندي الفي ار بي. دونك ديما كنرسم البليس نتاعي هو الفوق والموان تاعي لتحت. دونك عندي الاو من هاد لو بوين لهاد لو بوين. دونك من الموان للبليس غادي نرسم معها الفي سي او وغادي نرسم الفي ار سي. دونك الوا دومين تاعي كتجيني او ايتيغال هي الفي ار سي اللي هي ار سي في اي سي بلس في سي او. دونك اي سي ديريكتومون هي او على ار سي موان في سي او على ار سي. تري بيان. دونك اي سي ايتيغال هي موان في سي او سي ار سي بلس او على ار سي. Donc, l'équation, c'est l'équation de la droite. Cette équation, c'est une équation de droite, YAX plus B. Donc, A est égal à moins 1 sur RC, ou B est égal à E à la RC. On va dire ici en fonction de VCE. Donc, voilà l'équation de la droite de charge. ممكن نحط deux points ونرسم la droite نتاعي. Donc, pour ici est égal à 0, nous avons E est égal à VCE. Donc, ici est égal à 0, donc E est égal à VCE. On dit que le transistor est bloqué. Mais si le VCE est égal à 0, ici est égal à E à la RC, on dit que le transistor est saturé. Donc, هذا في l'état passant. Très bien. Donc, هذا بالنسبة les deux points تاعي باش نرسم la droite ديالاش de charge statique. Donc, كما كنشوفوا عندي ال E. Donc, فاش كتساوي ليا ال E فاش كتكون عندي ici فاش في الزيرو. Donc, le premier point. Deuxième point فاش كتكون عندي في الماكس. Donc, في la saturation اللي كيكون عندي VCE est égal à 0. Donc, اللي غتجيني هي ici est égal هي E على RC. Donc, هذه هي la zone ديالاش ديال saturation. Donc, عندي EB. Donc, هذه كاركتيرستيك ديال EB وهذه كاركتيرستيك ديال EB وهذه كاركتيرستيك ديال EB. Donc, EB كتفاريا. فاش كتفاريا كتعطيني واحد ايسي ومن هنا كنبقى نختار انا لو بوين تاعي. دونك لانترسيكسيون مع هاد اي بي هذا كتعطيني مع هاد الا هادي. دونك سي ميو باش تكون في سي او سيغ دو. هذيك احسن بوين ممكن ناخذها بالنسبه لو بوين دو فونكسيونمون نتاعنا. تري بيان. Donc le point de polarisation correspondant à l'intersection de la droite de charge avec la caractéristique de transistor.
فونكسيون دو شوا دو اي بي. دونك اي بي ديما هي اللي كتحكم ليا باش نختار انا اي سي وغادي تجيني لانترسيكسيون مع في سي او. دونك اللي غتخرج ليا هي الا هي البوان دو فونكسيونمون نتاعنا. Très bien. Un point de polarisation particulier ici est défini par كما قلنا VCE VCC sur 2. Donc فاش كتجيني VCE اللي هي E على 2. Le milieu de la droite de charge. Les résistances de montage gardent leur valeur, par conséquent EB n'est pas modifié. Donc ديما كناخذ EB constante باش كنخرج كما كنقولوا EC حتى هي كتخرج ليا constante. Donc بالنسبة la polarisation par résistance de base عندها montage instable en température علاش. Donc la variation de point de polarisation est très important. Donc كتكون عندي بالنسبة les caractéristiques ديال هذا le montage résistance de base عندو la variation de point de polarisation est très important. Donc la moindre variation de température entraîne une augmentation de bêta et de courant. Donc par exemple إلا كان عندي غير واحد الموديفيكاسيون ديال لا تمبيراتور كي اجي على من على فاكتور دامبليفيكاسيون دو كورون اللي هو بيتا ديال لو كورون. Son montage est sensible à la dérivation thermique. Ce type de polarisation ne doit jamais être employé pour un transistor utilisé en amplification. Il est tolérable en commutation. علاش عنده l'inconvénient بانه instable en température. Donc sensible بالنسبة لا فارياسيون ديال لا تمبيراتور. Donc هذا il est évité pour بالنسبة l'amplification. ندوزو نشوفو deuxième type ديال la polarisation و c'est la polarisation par réaction ديال ليميتور. دونك عندنا زدنا واحد لا ريزيستانس ديالاش في ليميتور و نقدروا نشوفو واش غادي دير لينا لا سوليسيون ديال لانكونفينيون اللي شفناه في لو مونتاج نيميرو 1. تري بيان. دونك كما كنشوفو غادي نشوفو لو كورون دو باز نتاعنا. دونك هذا هو لو مونتاج نتاعنا. غادي نشوفو لي طونسيون نتاعنا. دونك لو بليس مع الموان. دونك عندي لا طونسيون ديال ليرمونطاسيون. عندنا لا طونسيون اون بورد ديال ريزيستانس ديال ليميتور. عندنا في بي او. دونك ديما سو كومبورت كوم واحد لا ديود. وعندنا الفي ار بي. دونك لا طونسيون اون بورد ديال ار بي. دونك غادي ندوزو ديريكتومون نشوفوا لوا دومين تاعنا. دونك عندنا او ايتيغال هي في ار بي بلس في بي او بلس في ار او. دونك كما كنبدا من هاد لو بوين لهاد لو بوين هذا من الموال بلس حتى كذلك من هنا من الموال البلس. دونك غادي في ار او بلس في بي او بلس في ار بي. دونك هاد لو شيما هاد ليكواسيون تاعي. دونك غادي نعوض في ار بي هي ار بي فوا اي بي و في ار او هي ار او فوا اي او. تري بيان. دونك نزيد نديكومبوزي ليكواسيون تاعي. دونك عندي او ايتيغال هي ار بي في اي بي بلس في بي او غادي نعوضها ب 0.7 فولت. وعندي ار او اي او عندي لوا دومايل لوا دو نون تاعي بالنسبه للترانزستور هي اي بي بلس اي سي. تري بيان. وعندي انا ديجا بان اي سي ايتيغال هو بيتا اي بي. دونك غادي نرومبلاسيه باش بيتا اي بي وغادي نفاكتوري باش باي بي. تري بيان. دونك غتجيني او موان 0.7 ايتيغال هو ار بي فوا اي بي بلس 1 بلس بيتا ار او في اي بي. دونك غادي نفاكتوري باش ب اي بي. دونك اي بي ايتيغال هو او موان 0.7 سور ار بي بلس بيتا بلس 1 فاش ار او. دونك هذه هو ليكواسيون نتاعنا ديال اي بي. دونك وعندي اي سي ايتيغال هو بيتا اي بي. دونك ممكن نخرج هنا اي سي غير نضرب هذا الفاكتور هذا فاش في بيتا. تري بيان. دونك سي بيتا اوغمونت. دونك كما كنشوفوا بيتا سي اوغمونت الوغ اي سي حتى هي غادي تكبر ليها. دونك ضربنا بيتا فاش في اي بي. دونك اي سي و اي او غادي يكبروا. دونك في او ايتيغال هو ار او في او. دونك كما كنشوفوا في ار او ايتيغال هو ار او في او. دونك حتى هو غادي يطلع ليا حيت عنده لو كورون اي او. باغ كونطخ كنلقاو اي بي غادي تهبط ليا. علاش؟ دونك الا قلنا بان هذه كبرت ليا وهذه فيكس وفي حالة الا كبرت ليا دونك هذه خصها تصغر ليا في ار بي. وفي ار بي عندي هي ار بي في اي بي. دونك لو كورون اي بي غادي يهبط ليا. وفي حالة الا هبط ليا دونك كنمشي ديما بالعكس غادي يهبط ليا عاوتاني اي سي. دونك كنبدا من بيتا كبرت ليا حتى كنوصل بان اي سي كيهبط ليا. دونك عندي كما كنشوفوا لي زيليمون اللي زادوا ليا اللي هو ار او اجا ليا على من على لومبليفيكاسيون اللي هو بيتا. دونك اجا ليا على من على لومبليفيكاسيون اللي هو بيتا. ندوزو لو كورون اي سي. دونك غادي نخدمو بلا مايل ديال دو سورتي. دونك عندي البليس وعندي لو موان. دونك عندي لاليمونطاسيون الاو عندي الفي ار او عندي الفي سي او وعندي الفي ار سي. دونك ديريكتومون غادي نعوضها بحال اللي عندي
هاد l'alimentation هادي est égale من هاد لو بوين هادي لهاد لو بوين دونك لي 3 طونسيون دونك لوا دو موين تاع او est égal ار سي في اي سي بلس في سي او بلس ار او في اي او دونك غادي نحاول نوبلاسي اي او هو اي بي بلس اي سي دونك ممكن اي بي est égal هو اي سي سور بيتا دونك غادي نفاكتوري ب اي سي 1 sur بيتا بلس 1 وتجيني فيه اي سي تري بيان دونك تجيني او موان في سي او est égal ار سي في اي سي بلس ار او 1 sur بيتا بلس 1 فاش في اي سي دونك ديريكتومون هو اي سي est égal هو او موان في سي او على ار سي بلس ار او فاكتور 1 بي sur بيتا بلس 1 دونك هذا هو اي سي en fonction de VCO اللي غادي يعطيني droite ديالاج دو شارج ستاتيك دونك او est égal هو او موان VCO على ار سي بلس او دونك ممكن باغ اكزومبل غادي نيجليجي 1 sur بيتا 1 sur بيتا باغ اكزومبل اللي كان عندي 100 1 sur 100 est égal 0,01 donc il est négligeable devant 1 donc 1 fois RE directement غتعطيني RE très bien donc c'est l'équation de la droite de charge نتاعنا ممكن نبارتير من هاد ليكواسيون هادي ندوزو نتراسيو لا droite de charge نتاعنا donc كما كنشوفوا عندي pour ici est égal 0 غادي نختار 2 points ici est égal 0 nous avons VCC est égal VCE وعندي pour VCE est égal 0 ici est égal VC sur RC plus RE donc غادي نتراسيو كما كنشوفوا لا droite de charge نتاعنا دونك عندنا ليطا بلوكي عندي ليطا ساتوري وفي الميليو غادي تكون عندي لامبليفيكاسيون بيان ريجيم لينيير دونك عندي لو بوين اللي غتكون عندي في الماكس ديال اي سي دونك في سي سي على ار سي بلس ار او très bien nous avons obtenu une meilleure stabilisation de notre point de repos sur la droite de charge toutefois ceci n'est pas tout à fait satisfaisant car une grande variation de gain en courant du transistor entraîne encore trop de variations de courant ici ce n'est pas encore le montage idéal دونك فاش كطلع ليا بيتا كطلع معاها حتى اي او ولا طلعت ليا اي او تطلع ليا لو طونسيون اوبر ديالاش ديال في ار او وعندي انا لا طونسيون ديليمونطاسيون الي ستابل دونك وعندي في بي او الي ستابل دونك غادي تهبط ليا الفي ار بي ولا هبطت ليا الفي ار بي لو كورون اي بي غادي يهبط ليا وغادي اجي ليا حتى على اي سي وغادي يهبط ليا اي سي ويهبط ليا اي او دونك بحال اللي كندير ديما كندور في واحد الحلقه مغلقه donc هذا inconvénient donc عندي la variation de bêta plus grand très bien remarquons bien que ce point atteint par le fait de la valeur des résistances qui produisent une chute de tension ce sont les éléments extérieurs au transistor qui détectent ce point donc عندي les résistances هما اللي كياجيو على ديك le point de fonctionnement نتاعنا très bien donc la polarisation par réaction de le collecteur donc غادي ندوزو التروازيام type ديال la polarisation donc اللي نسميوها réaction de collecteur réaction ديالاش دو collecteur وكنشوف بان عندي اي سي وعندي اي بي دونك ار سي ما دايرش فيها لو كورون اي سي دونك يكون دايز فيها لو كورون ديالاش ديال اي بي اي سي ونقدروا نقولوا هو اي او دونك هو الجمع ديالاش ديال اي سي بلس اي بي تري بيان دونك غادي ندوزو نشوفوا لو كورون اي سي نتاعنا دونك غادي نهضروا على لا مايل نيميرو 1 دونك عندي في سي او وعندي في ار سي دونك عندي لا مايل دوزيام عندي هي في بي او مع الفي ار بي تري بيان دونك غادي ندوزو نشوفوا لو كورون ايسي تاعنا دونك عندي او دونك غادي نمشي من هاد لا مايل هادي دونك عندي في بي او من بعد منها في ار بي ومن بعد منها عاد الفي ار سي دونك كما كنشوفوا بدينا من هاد لو بوين لهاد لو بوين اللي هي في بي او ومن لو بوين ديال بي لهاد لو بوين هادي هي في ار بي وعندي من هاد لو بوين لهاد لو بوين اللي هو البليس عندي في ار سي تري بيان دونك لوا دومين تاعي دونك او ايتيغال هو ار سي عندي ار سي هو الجمع ديال اي بي بلس اي سي دونك هو لو كورون اللي دايز فيها بلس ار بي اي بي بلس في بي او دونك ممكن نعوض اي بي هو اي سي سور بيتا ونخرج اي سي وهاد اي بي تا هي اي سي سور بيتا تري بيان دونك عندي ار سي دونك هي اي سي سور بيتا بلس اي سي بلس ار بي على اي سي سور بيتا بلس في بي او تري بيان دونك غادي نمشي في بي او غادي نحولها لها تجينا هي او موان في بي او ايتيغال هو ار سي بلس اي سي 1 sur bêta plus 1 هنا عندي RB sur SA sur bêta ici sur bêta très bien donc غادي تجيني ici est égal هي 1 moins VBE على RC 1 sur bêta plus 1 على RB sur bêta donc ممكن نيجليجي 1 sur bêta devant 1 وغادي ترجع ديال ليكواسيون تاعي هي 1 moins VBE على RC plus RB sur bêta très bien ندوزو نشوفو لو كورون ici بنوتر ميثود très bien donc كما كنشوف l'alimentation تاعنا اللي هي او عندي الفي سي او عندي الفي ار سي دونك عندي او ايتيغال هي في سي او بلس ار سي اي بي بلس اي سي دونك هاد لو كورون دايز ديال هاد لا ريزيستانس هو اي بي بلس اي سي تري بيان
دونك عندي الفي سي او اتيكال هو ار سي ان سور بيتا بلس 1 فوا اي سي. دونك غادي تجيني اي سي اتيكال هو او موان في سي او على ار سي ان سور بيتا بلس 1. ممكن نيجليجي ان سور بيتا دوفون 1 وتجيني هي او موان في سي او على ار سي. ممكن نتراسي من هاد ليكواسيون هادي لا دغوات دو شارج نتاعنا. دونك كما كنشوفو سي بيتا اوغمونت الوغ اي سي اوغمونت. ابليك بان الفي سي او غادي ديميني. Très bien, ou في ار بي غادي ديميني دونك اي بي ايغميني اي كونتر بالونس لا كرواسون ديال اش ديال بيتا. دونك عندي لا كرواسونس ديال بيتا. دونك بدينا بيتا كبرات ليا حتى ولينا بيتا فاش في لا كرواسمون. تري بيان. دونك كما كنشوف بان حتى هذا لو مونتاج هذا عنده لانكونفينيون. دونك الي كما كنقولوا انستابل pour la polarisation. Donc la polarisation par réaction, notre point de repos R est mieux stabilisé, mais on constate encore que le gain en courant transistor intervient dans le réglage de courant de repos. ديما هذاك لو غان اللي هو بيتا كنلقاوه ديما انستابل بالنسبه لو مود فونكسيونمون ديال لامبليفيكاسيون. دونك سو مونتاج ايفيتي على ساتوراسيون دو ترانزستور. تري بيان. دونك ندوزو نشوفو. دونك غادي ندوزو ان شاء الله باذن الله لا كاتريام مونتاج اللي هو بار بون دو باز اي ريزيستانس ديميتور. تري بيان. دونك هذا هو المونتاج نتاعنا. لو بون دو باز كونتيان عندنا R1 و R2 وعندنا لا ريزيستونس ديال ليميتور هو هذا. دونك هذا هو لو مونتاج ديال بار بون. دونك بولاريزاسيون بار بون. تري بيان. دونك لا باز اي بولاريزي بار ان بون constitué de résistance RB1 et RB2. Pour faciliter le calcul, on applique le théorème de Thevenin au circuit d'entrée et on obtient le schéma, ce qui permet de ramener le problème à une polarisation par une résistance de base. Donc كما كنشوفوا الشيما نتاعنا هي هذه. دونك انا نخدموا التيوريم دو تيفنا دونك ما بين هاد لو بوين هادي لهاد لو بوين هادي. دونك ممكن غادي نحيدو اون لوفي لا شارج. دونك اول حاجه كنبداو بها اون لوفي لا شارج. تري بيان. دونك فاش حيدنا لا شارج السيركوي تاعنا هي هادي. دونك عندي لا طونسيون ديال الاليمونطاسيون وعندي R1 وعندي R2. دونك اونتر بي اي ام غادي نابليكي التيوريم ديال دو تيفنا. دونك غادي نبداو لا طونسيون دو تيفنا. دونك غادي نابليكيو ديفيزور دو طونسيون. دونك عندي لو كورون اللي ديز ليا اللي هو اي بي. كنعتبر بان لا ترانزستور في ليتا بلوكي دونك اي بي ايتيغال زيرو. دونك عندي لو كورون R1 مع لو كورون R2 سي لو ميم كورون. تري بيان. دونك غنابليكيو ديفيزور دو طونسيون. دونك لا طونسيون اون بورن ديال بي ام دونك هو لا ريزيستانس اون بورن ديالها فوا لا طونسيون على R1 بلس R2. دونك هذه هو لا طونسيون ديال دو تيفنا. ندوزو نشوفو لا ريزيستانس دو تيفنا. دونك لا ريزيستانس دو تيفنا دونك بحال غادي نحط هنايا ما بين بي والام واحد لومتر. هذيك لومتر غيعبر ليا لا ريزيستانس ايكيفالون. دونك غادي نكون سيركويتي الجينيراتور دو طونسيون. دونك هاد لو بوين دونك هاد الفيل هذا دونك بحال اللي غادي نجيبو لهنايا وغادي نعبر ما بين هاد لو بوين هاد لو بوين. دونك غادي تجيني R1 اون باراليل مع R2. تري بيان. دونك غيجيني البرودوي على لا سوم وبذلك غادي نكون خرج جينيراتور دو تيفنا مع لا ريزيستانس دو تيفنا. دونك ندوزو نشوفو الشونجمون اللي درنا ابري تيوريم دو تيفنا. دونك عندي بولاريزاسيون بار بون دو باز. دونك هذا هو الشيما d'origine تاعنا. دونك ابليكينا تيوريم دو تيفنا اونتر بي اي ام. دونك الشيما دوفيا عندي طونسيون دو تيفنا مع لا ريزيستانس دو تيفنا افيك لا ريزيستانس ايتيغال هو R1 اون باراليل مع R2 وعندي لا طونسيون ديال تيفنا ايتيغال هو R2 على R1 بلس R2 فوا او. دونك غادي نحاولوا نابليكيو نديرو ليتيد نتاعنا على هاد لو مونتاج هذا ابري ترانسفورماسيون ديال تيفنا. تري بيان. دونك بار بون دو باز دونك عندي الاو تيفنا وعندي الار تيفنا. دونك غادي نتراسي لي طونسيون تاعي. دونك عندي الفي ار او عندي الفي بي او عندي الفي ار تي ديال لا باز وعندي لا طونسيون ديال دو تيفنا. تري بيان. دونك غادي نابليكي تيوريم لوا دومين تاعي. دونك عندي او تيفنا عندي هي الفي ار او الفي بي او معاياش الفي ار تي. دونك لوا دومين تاعي شنو كيعطيني؟ دونك او تيفنا ايتيغال هو R تيفنا فوا اي بي. دونك R تيفنا فوا اي بي بلس في بي او بلس ار او في اي او. تري بيان. دونك غادي نعوض اي او هو اي بي بلس اي سي وغادي نعوض اي سي هو بيتا اي بي. دونك عندي اي بي عندي اي بي عندي اي بي. تري بيان. دونك غادي نفاكتوري باش باي بي. دونك 0.7 غادي نجيبو لهنا وهنا ار تيفنا في اي بي وغادي نفاكتوري باي بي. غادي تجيني اي بي ايتيغال هي او تيفنا موان 0.7 على ار تيفنا بلس 1 بلس بيتا فاش في ار او. دونك هذا اي بي. دونك وعندي ديريكتومون بان لو كورون دي كوليكتور هو
في بيتا في اي بي. دونك ممكن نخرج لو كورون اي سي نضربو فاش في هذا لو فاكتور هذا ونخرج لو كورون ديال ديال اي سي. Très bien. Donc par point de base et résistance de l'émetteur, si le montage le plus classique, on le retrouve par deux. Cette fois, la tension polarisée la base est fournie par un point de diviseur formé par deux résistances. L'émetteur voit une résistance L1. Revoyez plus haut l'importance de cette résistance sur le fil de régulateur. Le collecteur est chargé par une résistance SC. Dans son montage, le courant de repos est totalement indépendant de K, un courant bêta de transistor. Donc, كما كنشوفوا après ليتيد نتاعنا ديال بار بون بولاريزاسيون بار بون كنشوف بان هذا لو مونتاج هذا هو اللي عطانا كما كنقولوا احسن بولاريزاسيون. دونك عطاني لا فارياسيون كما كنقولوا ديال لو كورون لي بوين دو كورون لي فالور دو كورون كنلقاهم انديبوندون على لو كاع ديال بيتا. دونك هذا هو لو بلي اوتيليزي وهذا هو لو بلي كونفونابل بالنسبه تو لي بولاريزاسيون. دونك ميرسي بور فوت اتونسيون. كنتمنى الفيديو يكون عجبكم ونتلاقاو في فيديو قادم باذن الله والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.